جی ناظرین، السلام علیکم۔ اڄ اساں موجود ہیں آل پاکستان رٻڑی ڳوڑی والی بال دے ہک ٻہوں ہی مایہ ناز پلیئر، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج کائنی، جنہیں دا ناں طارق خان عرف طارق جلباݨی صاحب ہے۔ اے او آل پاکستان دے پلیئر ہن کہ انہیں دے بغیر اڄ دے دور وچ اگر اساں ݙیکھوں تاں والی بال the game ادھوری ہے۔ اڄ اساں طارق بھیاݨی سائیں نال موجود ہن۔ اڄ اساں انہیں کنے انٹرویو کرینے اور انہیں کنے پچھدے ہیں کہ انہیں رٻڑی ڳوڑی والی بال کݙݨ شروع کیتی ہے تے نال نال اے ہے کہ انہیں دے علاوہ انہیں دا کیا مصروفیات ہن۔ جی طارق بھائی، سب توں پہلے تے کہ تہاݙا ٹائم ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے طارق بھائی، اے سارے ناظرین کوں سب توں پہلے ایں سوال دا جواب ݙیو کہ تساں اے رٻڑی ڳوڑی والی بال کݙݨ کنے شروع کیتی ہے؟ جی السلام علیکم، میں 2000 کنے گیم شروع کیتی ہے سئیں، رٻڑی ڳوڑی والی بال۔ 2000 دی میݙی میٹرک ہے، میٹرک توں بعد اے گیم شروع کیتی سی۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ جیڑھی آل پاکستان the game تساں کݙݨ کے شروع کیتی ہے؟ سٹارٹنگ 2000 اچ آل پاکستان دی۔ اچھا، ماشاءاللہ۔ طارق بھائی، اے ݙسو کہ دنیا دے وچ کوئی وی فیلڈ ہووے، کوئی وی میدان ہووے یا کوئی وی اپݨا گراؤنڈ ہووے، اوندے وچ ہر گراؤنڈ دے وچ ہر جگہ تے ہک بندے دا کوئی نہ کوئی استاد ہوندے۔ تہاݙا وی ایں والی بال دے وچ کوئی استاد ہے جئیں تہاکوں سپورٹ کیتے، یا استاد دے علاوہ ہی تساں کئی سینئر کوں ݙیکھ ݙیکھ کے اتھاں ایں مقام تے اڄ پہنچے؟ ماشاءاللہ کہ تساں والی بال دے وچ تہاݙا ہک ٻہوں ہی خاص مقام ہے۔ جی ہاں، ساݙے استاد ہن عشرت عباس عشا سئیں، استاد محسن، استاد بخت۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ اکثر ناظرین جیڑھے والی بال نال محبت رکھیندن، او پچھدن بھئی طارق بھیاݨی کتھوں دے ہن؟ تساں ݙسا سڳدے ہو ناظرین کوں کہ تہاݙا گھر کیڑھی جگہ تے خاص؟ جی بھائی جان، ضلع ڈی جی خان، تحصیل کوٹ چھٹہ، قصبہ نوتک، ٹھیک ہے۔ بستی جلباݨی۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ تساں صرف اے والی بال ہی کھیݙدے وے یا ایندے علاوہ ہی تہاݙا کوئی شغل شوق ہے پیا؟ بس چھوٹا موٹا زمیندارا وی ہے تے والی بال دا شوق پہلے ہا، ہݨ کوئی نہیں۔ اچھا، ایندی کیا وجہ ہے طارق بھائی؟ تساں تاں ماشاءاللہ ہک پاکستان دے ٻہوں ہی پہلے نمبر دے اتے زیادہ جیں پلیئر دی چاہت ہے کہ جیڑھی گیم دے وچ تساں آل پاکستان the game دے وچ اگر تساں نہ ہو تاں اتھاں شائقین وی نہیں آندے۔ تاں ایندی کیا وجہ ہے کہ تساں ہݨ والی بال کنے تھک ڳئے وے یا ایندا مستقبل دے حوالے نال ساکوں ݙسیسو کہ ایں والی بال the future کیا ہے؟ جی، ہک تاں ایندا مستقبل بالکل کوئی کائنی، ݙوجھے نمبر دی ڳالھ ہے جیڑھے ٹکٹ میچ تھیوݨ پئے ڳئن، اساں ایں کنے ٻہوں متنفر ہیں۔ ٹھیک ہے۔ ایں وجہ کنے اساکوں گیم وچ ہݨ مزہ کوئی نہیں آندا۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ تساں ماشاءاللہ اتنے عرصے کنے والی بال کھیݙدے آندے وے کہ تہاݙی زندگی دا کوئی ہک ایسا میچ ہے جیڑھا یادگار ہووے، کہ جیڑھا تہاکوں پتہ ہووے کہ اوں میچ وچ میں ٻہوں محنت کیتی تے اوں دے مزہ وی آیا تے ول اساں ون وی کیتا ہئی؟ بھائی جان، اساں تقریباً 2000 کنے گھن کے 2014 تک ساݙے سارے میچ زندگی دے یادگار ہن، جیڑھے اساں تقریباً 70% ون کریندے رہ ڳئے ہیں، محنت دے نال، شوق دے نال۔ بالکل، ماشاءاللہ۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ اڄ کل کیونکہ والی بال دے وچ جوا زیادہ آ ڳئے، لوگیں کوں روزی دا ذریعہ زیادہ بݨا گھدے تے گیم کوں گھٹ سمجھن۔ کیا تہاکوں وی کݙیں آفراں تھیندن کہ والی بال جیڑھے کھیݙدے وے، جیڑھا میچ جیڑھے ویلے تھیندن کہ فکسنگ کرو، ساݙے نال ہرواؤ، مطلب ہے سارا پیسہ لڳا پئے، ساݙے نال تعاون کرو، تہاکوں کݙیں ان کنی میں آکھے؟ جی، نویں لوگ ہن جنہیں کوں ایں شے دا پتہ کائنی ہوندا، او ضرور سوال کریندن، لیکن جیلے سوال دا جواب ݙتا ویندے، ولا او رخ موڑ ویندے رہندن ساݙے کنے۔ ٹھیک ہے۔ اچھا طارق بھائی، اے ݙساؤ کہ اساں وی والی بال کافی عرصے کولوں کھیݙدے آئے ہیں یا ݙیہدے آندے سے، یا جتنے نوجوان ہن سارے پورے ساؤتھ پنجاب دے وچ نا، والی بال اساں کھیݙدے ضرور ہیں، لیکن ساکوں اے پتہ کائنی کہ ایں رٻڑی ڳوڑی والی بال the ground دی لمبائی کتنی ہوندی ہے، چوڑائی کتنی ہوندی ہے اصولاً، تے ولا نیٹ دی جیڑھا نا اونچائی کتنی ہوندی ہے۔ اے سارے ناظرین کوں تساں ݙسیسو، کیونکہ تہاݙے کنے پچھݨ دا خاص مقصد اے ہے کہ تساں ماشاءاللہ پاکستان دے ہک نمبر 1 پلیئر ہیوے، اور اپݨے لفظ نال ݙسیسو کہ گراؤنڈ لمبا کتنا ہوندے، چوڑا کتنا ہوندے تے ولا اوندے بعد نیٹ دی اونچائی کتنی ہوندی ہے؟ بھائی جان، اساں جیلے 2000 اچ گیم شروع کیتی، اوں ویلے ہک گراؤنڈ 45 فٹ لمبائی تے ہوندا۔ ٹھیک ہے۔ تے جتنا وی چھوٹا گراؤنڈ ہوسی، گیم زیادہ تیز تھیندی ہے۔ عوام کوں وی، پلیئریں کوں وی دلچسپ میچ دا مزہ آندے، گیم دا مزہ آندے۔ جتنا لمبا گراؤنڈ ہوسی نا، ٹھیک ہے۔ ایندے وچ شوٹ گیم نہ تھیسی۔ ٹھیک ہے۔ صرف اچھلݨ والی گیم تھیسی جو عوام کوں بالکل مزہ نہ ہوسی۔ تے ایں ویلے اڄ کل جیڑھے گراؤنڈ ہن، او کم از کم زیادہ کنے زیادہ 48 فٹ۔ ٹھیک ہے۔ یا 47 فٹ لمبائی وچ ہوون۔ ٹھیک ہے۔ تے چوڑائی 38 یا 77 فٹ ہووے تاکہ گیم زیادہ شوٹ تھیسی، عوام کوں زیادہ مزہ ہوسی۔ بالکل۔ اچھا طارق بھائی، اے ݙساؤ کہ تساں اے پورے سارے ساؤتھ پنجاب، جنوبی پنجاب دے وچ ویندے وے نیٹ کھیݙݨ یا ایندے علاوہ وی کتھے ویندے وے؟ اپر پنجاب والی سائیڈ دے اتے ایہا والی بال کھیݙے وے ربڑی ڳوڑی والی یا ایندے علاوہ وی تساں کھیݙے وے؟ بھائی جان، ملتان توں اڳوں اپر پنجاب گیم ہوا والی بال کھیݙدے ہن، لیکن اوندے رول ٻہوں چینج تھی ویندن۔ اچھا۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ تساں ماشاءاللہ تہاݙا ہک ٻہوں وݙا ناں ہے والی بال دے حوالے نال، تساݙا ہک خاص کلب ہے پیا یا ویسے جیڑھا بندہ تہاکوں کوئی گیم دا آہدے اوندے پاسے ویندے پرانے وے؟ کوشش تاں کریندے ہیں اساں اپݨے کلب سیٹ دے نال گیم کھیݙیں، لیکن دوست ہن جیڑھے مجبور کرݨے، انہیں دی وی مجبوری کوں اساں ݙیکھ کریں انہیں دے نال وی ٹھیک ہے۔ محبت کریندے ہیں۔ اچھا۔ اچھا طارق بھائی، ہک ذاتی سوال تہاݙے کنے کہ ماشاءاللہ تہاکوں نوجوان ݙیہدن کہ والی بال دے کہ اتنے، اللہ پاک انہیں کوں اچھی صحت ݙتی ہے، بالکل ہک ینگ لڑکے ݙسدن۔ تساں اے ݙساؤ کہ تساں، ماشاءاللہ اللہ پاک تہاݙی عمر وچ برکت پیدا فرماون، تہاݙی عمر کتنی ہے تے کیا تساں شادی شدہ وی ہیوے؟ جی، 5/10/1986 دی میری تاریخ پیدائش ہے۔ الحمدللہ میرے چار بیٹیاں، ݙو بیٹے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ جی ناظرین، طارق بھیانی ݙیکھو تہاݙے سامݨے موجود ہن، اتنے نوجوان ہن اور ایں ٹائم اے اللہ دے حکم نال ماشاءاللہ چھی ٻالیں دے پیو ہن، لیکن باوجود اوندے وی او ہک ایسی فٹنس والی اتنی اچھی گیم کھیݙدن کہ محسوس ہی نہیں تھیندا کہ طارق بھیانی دی عمر اتنی زیادہ ہوسی۔ اچھا طارق بھائی، آخر تے میں تہاݙے کوں اے پچھدا پیاں کہ اڄ کل دے دور دے وچ جیویں تساں والی بال کھیݙدے وے، کاشی تونسہ کلب بمقابلہ طارق جربانی کلب وی رہ ویندے، تاں تساں کیا نویں نوجوانیں کوں اے اپݨا دعوت ݙیسو کہ ایں کلب دے علاوہ وی کوئی ٻئے آون، نویں نوجوان آون، کوئی ٻیا کلب وی بݨاون یا صرف عوام بس انہاں ݙو کلبیں کوں ہی ساری زندگی ݙیہدی رہ ونڄے؟ بھائی جان، اے نوجوانیں کوں اساں کلب وچ ساریں کوں موقع ݙتے، ایں ویلے جیرھے وی کھیݙدے ودن۔ لیکن ایں ویلے جیرھی عوام ہے، او فین اساݙے کلبیں دی زیادہ ہے۔ صحیح ہے۔ تاکہ ٻئے کلب بݨدے ہی ہن تاں او ڈراپ تھی ویندن۔ ٹھیک ہے۔ اچھا طارق بھائی، تساں اے ݙسو کہ والی بال دے وچ تساں زیادہ اڄ کل کیڑھی بال یوز کریندے وے؟ کیونکہ پہلے مختلف قسم دے بالاں ہوندن نا کہ اپݨا آل پاکستان دے وچ گیم یوز تھیندے، تساں کیڑھی کمپنی دے برانڈ کھیݙدے وے؟ اساں پہلے تاں کھیݙدے ہاسے خادم دے برانڈ سئیں۔ ٹھیک ہے سئیں۔ جی، اڄ کل کنگ دے برانڈ زیادہ آ ڳئے ہن، سٹار وی کنگ دے زیادہ ہن۔ صحیح ہے سئیں۔ لیکن خادم دے نال گیم شوٹ زیادہ تھیندی ہے، سٹائل پکا تھیندے۔ اچھا طارق بھائی، اے ݙسو کہ تساں ماشاءاللہ اتنا عرصہ کھیݙے وے، تہاݙے کوئی شاگرد وغیرہ وی ہن والی بال دے وچ جنہیں کوں تساں، جیڑھے تہاݙے کے سپیشل آئے ہوئن یا جنہیں کوں تساں سپیشل مطلب ایڈوائس کریندے ہو کہ کوئی جگہ تے اگر غلطی کریندے پئے ہن تساں انہاں کوں ݙسیندے ہو؟ ساݙے واسطے سئیں سارے قابل عزت ہن، جیڑھے ساݙے کلب وچ کھیݙدن او ساݙے شاگرد وی ہن، ٻال وی ہن۔ ٹھیک ہے۔ تے ساݙے استاد وی ہن او۔ اچھا۔ اچھا طارق بھائی، آخری سوال جیڑھا کہ جتھاں وی پورے ساؤتھ پنجاب دے وچ میچ تھیندن، ہر بندے دی ایہا خواہش ہوندی ہے کہ او لوگ بد دل تھی ویندن اڄ کل، مطلب اے کہ بد ظن تھیندے پئن کہ یار والی بال دے آل پاکستان دی میچ ݙیکھݨ انتہائی فضول ہے۔ اوندی وجہ اے ہے کہ ہک تاں اے کہ اڄ کل جوا زیادہ ہوندے، ݙوجھی ڳالھ اے کہ میچ دا ݙسیندے 9 وڄے ہن، ونڄ رات دے 2 وڄے شروع تھیندے، اوندا پچھے آخر تے نتیجہ اے نکلدے کہ یا تاں میچ پورے نہیں تھیندے یا میچ شروع ہی نہیں تھیندے۔ تو تساں اپݨے جیڑھا ٻیا تہاݙا مطلب مخالف گروپ اپݨا کلب ہے نا، کاشی تونسہ کلب یا اوندے علاوہ جتنے ٹیم ہن، انہیں کنے کیا اپیل کریسو کہ شائقین کوں یا عوام دے واسطے تساں مطلب ٹائم دے واسطے کیا انہیں کوں ݙسیسو کہ ریکویسٹ کریسو کہ کیا کیتا ونڄے؟ بھائی جان، ڳالھ ہے، اساکوں کمیٹی جیڑھا ٹائم ݙیندن، اساں 100% کوشش کریندے ہیں، اوں ٹائم تے پہنچ ویندے ہیں۔ ٹھیک ہے۔ مے بی کوئی اینی ون میچ ہے، کہیں پلیئر کوں اگر لیٹ تھی ونڄے تاں۔ صحیح ہے۔ لیکن اڄ کل جیڑھے ٹکٹ میچ آ ڳئے ہن، اے عوام کوں لٹݨ واسطے آ ڳئے ہن۔ صحیح ہے۔ ایں وجہ کنے ہک ݙو the timing رکھ کے عوام لٹیندی پئی ہے، جیندے وچ عوام وی خراب تھیندی پئی ہے، اساں پلیئر we خراب تھیندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ لیکن ساݙیاں مجبوریاں ہن جو اے جیڑھے ٹکٹ میچ کریندن، ساکوں ڈسٹرب سارے ڳوڑھی دے نظام خراب تھیندے پئے۔ ٹھیک ہے۔ اچھا طارق بھائی، تساں ایں والی بال کوں ہک روزی روٹی سمجھ کے کھیݙدے وے یا ہک شوق سمجھ کے کھیݙدے وے؟ پہلے شوق سمجھ کے کھیݙدے ہاسے، لیکن ہݨ پروفیشنل پلیئر بݨ ڳئے ہیں، ہݨ اے سرکل وی ہے۔ اچھا اچھا، چلو ماشاءاللہ۔ جی ناظرین، اے تاں اڄ تساں سݨیے، تہاݙے سامݨے موجود ہن آل پاکستان ربڑی ڳوڑھی والی بال دے ہک انتہائی ٻہوں ہی عظیم پلیئر، جنہیں دا ناں میں تاں آکھساں والی بال دی تاریخ دے وچ ہک سنہرے حروف وچ لکھیا ویسی۔ اڄ تساں انہیں کنے انہیں دی اپݨی زبانی سݨیے کہ انہیں اے ربڑی ڳوڑی والی بال کݙݨ شروع کیتی تے نال نال انہیں علاوہ کیا مصروفیات ہن۔ اگر تہاکوں طارق بھئیاں دا اے انٹرویو یا طارق بھئیاں دے انٹرویو دے حوالے نال تساں جتنے ہی انہیں دے اپݨا فین ہیوے یا انہیں دے جتنے ہی انہیں کوں پسند کرݨ والے لوگ ہیوے، انہیں دے انٹرویو دے اتے کمنٹ وی ضرور کریسو۔ تے نال نال آخر تے میں اے آکھساں کہ ایہو جہے مزید پلیئریں دے انٹرویو ݙیکھݨ واسطے ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو تے طارق بھئیاں دی ویڈیو کوں شیئر وی نال کریسو۔ والسلام، شکریہ۔